بوۋامنىڭ چوقۇم ئامالى بار. ئاپتورى فوۋى گېلمان. ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغۇچى نازىلە ئىلھام. جوزېفنىڭ بالىلىق ۋاقىتلىرىدا بوۋىسى ئۇنىڭغا بىر ئەدىيال تىكىپ بەردى. ئۇ ئەدىيال ھەم راھەت، ھەم ئىسسىق بولۇپ، يەنە تېخى يامان چۈشلەرنى قوغلىۋېتەلەيتتى. ئەمما جوزېفنىڭ تەدرىجىي چوڭىيىشىغا ئەگىشىپ، بۇ ئەدىيالمۇ كونىراپ كەتتى. بىر كۈنى ئاپىسى ئۇنىڭغا، «جوزېف، قارىغىنە، بۇ ئەدىيال ھەم كونىراپ، ھەم يىرتىلىپ سەتلىشىپ كېتىپتۇ، بالام. ئەمدى ئۇنى تاشلىۋەتسەك بولغۇدەك» دېدى. جوزېف، «بوۋامنىڭ چوقۇم ئامالى بار» دېگىنىچە يۈگۈرۈپ بېرىپ، ئەدىيالنى بوۋىسىغا تۇتقۇزدى. بوۋىسى ئەدىيالنى قولىغا ئېلىپ، ئۇياق ئۆرۈپ، بۇياق ئۆرۈپ قاراشقا باشلىدى. دېدى ئۇنىڭ بوۋىسى، قايچىنى ئېلىپ قىرت-قىرت قىلىپ كېسىشكە باشلىدى. ئاندىن يىپ يېڭىنى چاققانلىق بىلەن ئۇيان-بۇيانغا ئۆتكۈزۈپ تىككەچ، «ئوۋ، بۇ راھەتكە يەتكۈدەك» دېدى. ۋاھ، شۇنداق قىلىپ بىر چاپان پۈتۈپ چىقتى. جوزېف بۇ چاپاننى كىيىپ خۇشاللىقىدا يۈگرەپ يۈرۈپ ئوينىدى. ھى، ئۇ قىزچاق جوزېفنىڭ چاپىنىنى مۇبارەكلەۋاتامدۇ نېمە؟ ئەمما ئۇنىڭ ئاستا-ئاستا چوڭ بولۇشىغا ئەگىشىپ، بۇ چاپانمۇ كونىراشقا باشلىدى. بىر كۈنى ئاپىسى ئۇنىڭغا، «ئوۋ، جوزېف، سۆيۈملۈكۈم، قارىغىنە چاپىنىڭغا، يۇيۇۋېرىپ قىسقىراپ، كىچىكلەپ، بەدىنىڭگە پەقەتلا ماس كەلمەي قاپتۇ. ئەمدى ئۇنى راستتىنلا تاشلىۋەتمىسەك بولمىغۇدەك» دېدى. جوزېف بولسا، «ياق، ياق، بوۋامنىڭچۇ چوقۇم ئامالى بار» دەپ يۈگۈرگىنىچە چاپاننى يەنە بوۋىسىنىڭ قولىغا تۇتقۇزدى. بوۋىسى چاپاننى قولىغا ئېلىپ، ئۇياققا، بۇياققا ئۆرۈپ قاراشقا باشلىدى. «ئوۋ، قوزام، مەم، مەم» دېدى ئۇنىڭ بوۋىسى، يەنە قايچىنى قولىغا ئېلىپ، قىرت-قىرت قىلىپ كېسىشكە باشلىدى. ئاندىن يىپ يېڭىنى چاققانلىق بىلەن ئۇياققا، بۇياققا ئۆتكۈزۈپ تىككەچ، «ئوۋ، بۇ راھەتكە يەتكۈدەك» دېدى. ۋاھ! شۇنداق قىلىپ، بىر جىلىتكە پۈتۈپ چىقتى. ئىككىنچى كۈنى جوزېف جىلىتكىنى كىيىپ مەكتەپكە باردى. ۋاھ! بالىلار ھەيران قالدى. ئەمما جوزېفنىڭ تەدرىجىي چوڭىيىشىغا ئەگىشىپ، بۇ جىلىتكىمۇ كونىراپ، كىچىككىلەشكە باشلىدى. بىر كۈنى ئاپىسى ئۇنىڭغا، «جوزېف، جىلىتكەڭگە قاراپ باققىنە، بالام. ئۈستىگە يېلىم چاپلىشىپ، بوياقلار يوقاپ كېتىپتۇ. ئەمدى ئۇنى تاشلىۋېتەيلى، ماقۇلمۇ؟» دېدى. جوزېف، «ياق، ياق. مېنىڭ بوۋام چوقۇم ئامال قىلالايدۇ. بوۋامنىڭ چوقۇم ئامالى بار» دېگىنىچە يەنە بوۋىسىغا ئاپىرىپ بەردى. بوۋىسى جىلىتكىنى قولىغا ئېلىپ، ئۇياق-بۇياققا ئۆرۈپ قارىدى. «توغرا» دېدى ئۇنىڭ بوۋىسى، قايچىنى قولىغا ئېلىپ، قىرت-قىرت، قىرت-قىرت قىلىپ كېسىشكە باشلىدى. ئاندىن يىپ يېڭىنى چاققانلىق بىلەن ئۇياق-بۇياققا ئۆتكۈزۈپ تىككەچ، «بۇ راھەتمۇ يەتكۈدەك» دېدى. ئوھو، شۇنداق قىلىپ، بىر گالستۇك پۈتۈپ چىقتى. ئۇ ھەر جۈمە كۈنى بۇ گالستۇكنى تاقاپ، بوۋا-مومىسىنىڭ ئۆيىگە باردى. ئەمما جوزېفنىڭ چوڭىيىشىغا ئەگىشىپ، بۇ گالستۇكمۇ كونىراپ كەتتى. بىر كۈنى ئاپىسى كىر يۇۋاتقاچ ئۇنىڭغا، «جوزېف، گالستۇكۇڭغا قاراپ باقە، بالام. ئۇنىڭغا شورپىلار تۆكۈلۈپ، داغ بولۇپ كېتىپتۇ. ھەتتا شەكلىمۇ ئۆزگىرىپ كېتىپتۇ. ھەي، ئەمدى ئۇنى راستتىنلا تاشلىۋەتمىسەك بولمىغۇدەك» دېدى. جوزېف، «بوۋامنىڭ چوقۇم ئامالى بار» دەپ، گالستۇكنى بوۋىسىغا بەردى. بوۋىسى گالستۇكنى ئۇياققا، بۇياققا ئۆرۈپ قاراشقا باشلىدى. «ئوۋ، قارىغىنە، بالام. جوزېفنىڭ ئۆيىنى بىر كۆرەيلى. جوزېفنىڭ مومىسىنىڭ يېنىدا بىر كارىۋات باركەن. كارىۋاتنىڭ ئۈستىدە ئۇنىڭ سىڭلىسى باركەن. سىڭلىسىنىڭ قولىدىمۇ بىر ئەدىيال تۇرىدۇ. ئۇ ئەدىيالنىمۇ ئەنە ئاشۇنداق ئۆزگەرتىپ بېرەرمۇ چوڭ بولغاندا؟ ئۇنىمۇ بوۋىسى تىكىپ بەرگەنمىدۇ؟» دېدى بوۋىسى ۋە قايچىنى قولىغا ئېلىپ، قىرت-قىرت قىلىپ كېسىشكە باشلىدى. ئاندىن يىپ يېڭىنى چاققانلىق بىلەن ئۇياققا، بۇياققا ئۆتكۈزۈپ تىككەچ، «بۇ راھەت يەتكۈدەك» دېدى. ئوۋ، شۇنداق قىلىپ، ئەمدى بىر دانە قولياغلىق پۈتۈپ چىقتى. جوزېف كىچىك تاشلارنى يىغىپ بۇ قولياغلىقىغا ئورايتتى. ئەمما جوزېفنىڭ چوڭىيىشىغا ئەگىشىپ قولياغلىقىمۇ كونىراپ كەتتى. بىر كۈنى ئاپىسى ئۇنىڭغا، جوزېف، قولياغلىقىڭغا قارىغىنە بالام، تولا ئىشلىتىپ بەك يىرتىلىپ كېتىپتۇ. ئەمدىغۇ ئۇنى تاشلىۋېتەرسەن؟ دېدى. جوزېف، ياق، بوۋامنىڭ چوقۇم-چوقۇم ئامالى بار، دېگىنىچە يەنە بوۋىسىنىڭ يېنىغا باردى. بوۋىسى قولياغلىقنى قولىغا ئېلىپ، ئۇياق-بۇياققا ئۆرۈپ قاراشقا باشلىدى. ھى، مومىسى، جوزېفنىڭ ئۇكىسىنى يۇيۇۋاتامدۇ نېمە؟ چالتاق-چالتاق يۇيۇنۇۋېتىپتۇ. چالتاق-چالتاق، چالتاق، چالتاق-چالتاق، چالتاق. مەم، مەم، دېدى ئۇنىڭ بوۋىسى يەنە قايچىنى ئېلىپ، كىرت-كىرت، كىرت-كىرت قىلىپ كېسىشكە باشلىدى. ئاندىن يىپ يىڭنىنى چاققانلىق بىلەن ئۇياققا، بۇياققا ئۆتكۈزۈپ تىككەچ، بۇراقمۇ يەتكۈدەك، دېدى. تاڭ، تاڭ. شۇنداق قىلىپ بىر تۈگمە پۈتۈپ چىقتى. جوزېف بۇ تۈگمىنى ئاسما ئىشتىنىغا تىكتۈرۈۋالدى. شۇنداق بولغاندا ئۇنىڭ ئاسما ئىشتىنى ئەمدى سىيرىلىپ چۈشۈپ كەتمەيتتى. ھو، تۈگمە، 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 تۈگمە. ھا، بىر كۈنى ئاپىسى ئۇنىڭدىن، ھا، جوزېف، تۈگمەڭ قېنى؟ دەپ سورىدى. چۈنكى ئۇنىڭ تۈگمىسى يوق تۇراتتى. ئاھ، تۈگمەم نەگە كەتكەندۇ؟ ئۇ ھەممە يەرنى دېگۈدەك ئىزدىدى، ئەمما تۈگمىنى تاپالمىدى. جوزېف بوۋىسىنىڭ ئۆيىگە يۈگۈرۈپ باردى. ئاھ، مېنىڭ تۈگمەم، مېنىڭ تۈگمەم يوقاپ كەتتى، دەپ ئۈنلۈك ئاۋازدا ۋارقىراپ كەتتى ئۇ. جوزېف، گېپىمنى ئاڭلا، بالام، دېگىنىچە ئۇنىڭ ئاپىسىمۇ ئارقىسىدىن يۈگۈرۈپ كەلدى. ھى، مۈشەدىكى ئۇكىسىغا دىققەت قىلايلى. ئۇكىسىنىڭ چىراي ئىپادىسىدە قانداق بىر ئىپادە شەكىللىنىۋاتىدۇ؟ ھا، ئۇكامغا نېمە بولغاندۇ دەپ ئويلاۋاتامدۇ نېمە؟ مومىسىمۇ شۇ ھە؟ ئو، سۆيۈملۈكۈم جوزېف، تۈگمەڭ يۈتۈپ كېتىپتۇ، ئەمدى يوق بولدى. بوۋاڭمۇ يوق نەرسىنى پەيدا قىلالمايدۇ، بالام، دېدى ئاپىسى. بوۋىسىمۇ قايغۇرغان ھالدا بېشىنى چايقاپ تۇرۇپ، ئو، ئاپاڭنىڭ دېگىنى توغرا، بالام، دېدى. ئىككىنچى كۈنى جوزېف مەكتەپكە باردى. دېدى ئۇ قولىغا قەلەم ئېلىپ ۋە قەغەزگە شارتىلدىتىپ خەت يېزىشقا باشلىدى. توغرا، بۇ ماتېرىياللار يەتكۈدەك. شۇنداق قىلىپ، قالتىس بىر ھېكايە پۈتۈپ چىقتى.